السلام علیکم دوست آک، ای اینو ہندا پاننگ خواہوہ کہ تینا اُرا مرے کہ انسان بھاز جوان ءِ۔ کنا اُست آن دا پائے تینا اُراغان بندغ ءِ کرائے والو اُراس مرے، یعنی کرائے والا اُرا نا فائدہ دادے کہ نی ہر علاقہ ءِ خنسہ۔ ای تو اسٹ کنے برام تسر تو کرائے والا اُراٹی اسٹ تو ہندا شکر کہ تینا جاگہ متو، تینا جاگہ مسکہ داسکا ای ہمو علاقہ ٹی ہموفتا مسئلہ مسائل آتو دافتو اوفتو ای پسنگاٹہ۔ تو داسہ دادے منہ وخت مسن کھنڈ ٹی، کھنڈ آ مچہ بڑزا چار تو پنچ تو اوڑے مسن، برام آن پد اوکا تو مچہ مون آ ہنان، 20 30 منٹ ئنا فاصلہ ئسک تو اوڑے مسن، سال ئس اوڑے، سال ئس ایڑے، اوکا پد کالونی ٹی مسن۔ تو کالونی نا بھی ماحول ءِ خنان، منہ وخت اوڑے گدریفین، اوکا پد کالج کالونی ٹی مسن۔ تو او جاگہ غاتے بھی خنان، او بندغ آتے خنان، اوفتے غریبی اسک، لیکن تو بندغ کرایہ والا نا جاگہ نا فائدہ ہندادے بھی ہر علاقہ ءِ خنسہ۔ تو اوکا پد مس صالح آباد ٹی بھی مسن۔ سال اس شش تو ہفت تو ہندن صالح آباد نا بھی خنان ماحول ءِ، بندغ آتے، مطلب کہ ہر گڑا ءِ نن بھی خنسا کرین۔ تو اوکا پد بسن کالج کالونی ٹی منہ سال اوڑے مسن، اوکا مس ہندا کاربار آک مسر دائے۔ کاربار دائے متو، بس ولدا کنا ارغ نا ذہن ئس ہندنو اسک بھئی، دا ماحول آن، دا انت آن ای تینا چناتے کشو تو مونی دیو تہ، تعلیم بھی ایتو تہ، تربیت بھی ایتو تہ کہ کنا خواہش ءِ کہ کنا مسنک افس، کنا ماکو۔ تو اینو بسنو نن اوفتے زندگی سے تین، نن تینا زندگی ءِ خنان، غریبی تے خنان، ایفتے خنان، نن پانہ تینا بے تعلیمی خنان، نن پانہ اوفتے ننے آنبار مفس۔ او مونی کار کہ اینو کہ انتئے اسہ بندغ اس کسر اٹ تو پیش تمو، جوانو ماحول اس خنو، جوانو تعلیم اس، تربیت اس تینا چنا سے ایتو انت کرو۔ تو ایلو بھی آہستہ آہستہ شرمائنگو منہ وخت انت کرو تو آہستہ آہستہ اے تینا ءِ کشو، اے تینا ءِ کشو، اے تینا ءِ کشو۔ کرایہ دار آ اُراتا بھی ہندادے بھئی نی ہر علاقہ ءِ خنسہ، ہر دنیا ءِ بھی خنسہ کہ دافتان نے بھاز فائدہ بھی ملنگ کننگ کیک۔ تو ہندا وجہ غان ای ہندن پاوہ کہ کل آن زیادہ کہ بندغ کرائی رہینگک او تو بھاز جوان ءِ۔ اگہ کرائی رہینگسہ تو ہمیشہ اسہ جاگہ رہینگپہ، سال اس، ارا سال، مسہ سال اوڑے رہینگ، اوکا پد پین علاقہ سے ٹی رہینگ، اوکا پد پین علاقہ سے ٹی رہینگ، تانکہ نا چناک تینا خاطران آخا، تینا چنا تا خاطران، یعنی ہر علاقہ ءِ خنر و ہر ماحول ءِ خنر کہ اسہ جاگہ سے کاسہ بھائی اوڑے سندھی ارے تو نا چناک سندھی بھی ہیل کننگ کیرہ، اسہ جاگہ سے کائک اوڑے پٹھان ارے تو پٹھانی ہیل بھی کیرہ۔ چنا ءِ انتئے دا ماحول آتا سندھی، اردو، پنجابی ہر انتے گڑا او ہیت کیرہ، دا کیرہ۔